میں تے آئی گیا، عظیم صاحب پھسی گئے۔ تکیا جی، ٹیماں لگیاں رار پار ہر سائیڈ اپر۔ اس پاری سائیڈ اپر وی تساں تکی سکنے ہو، کافی لوک لگے۔ السلام علیکم ناظرین، امید کرنا کہ تساں ول ہوسو۔ میں عبدالقدوس اور تساں تکی رہے ہو ڈیلی کشمیر 99۔ ناظرین، اس وقت ماڑے کول موجود ہے راجہ عظیم صاحب۔ اساں موجود ہیں تھلار کالونی کوٹلی نے اندر اور اساں اج جائی رہے ہیں تتا پانی۔ ہن اتھوں سفر نا آغاز کرساں اور راستے جڑیاں خوبصورت خوبصورت جگہاں ہیاں، انہاں نے تساں نظارے کراساں۔ تمام ناظرین اگے درخواست کہ تساں ساڑے نال رہسو، اج نی پوری ویڈیو واچ کرسو۔ اور چینل اپر نئے آنے والے ناظرین اگے درخواست کہ تساں ساڑے چینل کی سبسکرائب کرو، ساتھ والی بیل کی بھی پریس کرو تاکہ نئی آنے والی ویڈیو نا نوٹیفکیشن بر وقت تساں کول پہنچی جائے۔ تے ناظرین، ہن اساں اتھوں سفر نا آغاز کرنے آں تے آؤ چلنے آں تتا پانی۔ کالونی نے اندر اے جا سابقہ پل سا پھٹیا نا، لیکن اس لے اے پل صرف پیدل اس اپر سفر کیتا جانا ہے۔ پیدل وی ممانعت ہوسی، لیکن اس اپر لوگ گزرنے۔ اس لے او پار تساں تکی سکنے او، پختہ پل تعمیر ہوئی چکیا۔ پلے اپر وی اساں وی ڈنے آں، تساں تھوڑا اس نا نظارہ کروانے آں۔ اس لے اس نے جے پھٹے شٹے نا، کچھ تاں ڈیمیج ہوئی گئے، ختم ہی ہوئی گئے، لیکن کچھ رہنے۔ اس اپر تھوڑا اگے جانے آں، ہے مشکل ہے۔ میں تے آئی گیا، عظیم صاحب پھسی گئے۔ تکیا جی، نیچے تو دریا پونچھ، پونچھ آ جڑا ہے اپنیاں موجاں وچ جائی رہیا۔ پچھلے دناں اس وچ کافی پانی آیا سا، اس لے پانی صاف ہوئی گیا ہے، پانی اجے بھی کافی ہے۔ ناظرین، یہ پہاڑی ایریا، جس وجہ توں اس ایریے تساں تکی سکنے ہو، جیپاں نا زیادہ استعمال کیتا جانا۔ انج مکاناں نا مٹیریل ہوئی گیا، وہ لوگ اپنے گھر کھڑنے واسطے انہاں جیپاں نا استعمال کرنے۔ اس لے وی ساڑے اگے دو جیپاں جانیاں پیاں، انہاں وچ ایہہ سامان لوڈ ہویا، ایسی بلاک ہے تے ایسی کریش ہی اپر بندے بیٹھے۔ اس سائیڈ اپر تساں کی دسنے آں کہ جلے اس دریا وچ پانی آیا تے نال ریت وی آئی گئی۔ اس لے کافی جڑے لوک اپنیاں انہاں کھوتیاں پر ریت آ جڑا باہر نکالنے۔ اس لے ٹیماں لگیاں رار پار ہر سائیڈ اپر۔ تے اے ریت جانا او اگے روڈ تک، اتھوں ٹرالیاں لوڈ ہونیاں۔ اس پاری سائیڈ اپر وی تساں تکی سکنے ہو، کافی لوک لگے ریت نکالی جانے۔ نہایت ہی خوبصورت جگہ سی، اساں اتھا کھڑے ہوئے ہاں، اساں ناظرین نظارے کراں۔ ناظرین، اے دریائے پونچھ نا ایک موڑ آ، تساں تکی سکنے ہو۔ پار جڑی خوبصورت ایریا لگنا تساں، اے پونچھ آ، ضلع پونچھ نا ایریا۔ قیوم نیازی صاحب نا بتایا، اور رار آ جڑا ہے راج محل آ، ضلع کوٹلی نا ہے۔ نہایت ہی خوبصورت جگہ ہے۔ او پار سامنے تکی سکنے ہو تساں، کتنا پیارا سبزہ لگنا، میں زوم کری تساں کی دس رہا ہاں۔ ماشاءاللہ۔ ناظرین، ناظرین، اے جیڑا کوٹلی توں تساں تتا پانی جانے ہو، جیرہ جانے ہو، اے جیڑی مین روڈ ہی ہے، ساری دریا پونچھ نے کنارے کنارے جانی بالکل۔ دریا پونچھ ہن جیڑا تساں نظر اچھنا ہی رہنا۔ تے اساں اگے آئے آں تے ایک اور بہت ہی خوبصورت گراں جیڑا دریا پونچھ نے کنارے واقع ہے۔ اساں سفر طے کری جی، تتا پانی بازار ہی پہنچی آئے آں۔ تے ہن تتا پانی نا بازار دیکھو تساں، سامنے تساں ایک مسجد نظر اچھنی ہوسی، بڑی پیاری خوبصورت مسجد ہے بازار نے اندر۔ تے ہن اساں تمام سنگیاں دوستاں کولوں اجازت گھنساں۔ شکریہ ادا کرنے آں کہ جنہاں اپنی پوری